حضرت ویندو اس اسوسی ہوئے کہ بلوک مسئلہ نہ کوسا فرق پہ وان اس اگر مثال چھنا کہ بلوک کن تراون مثال کہ بلو مطلب کم پاس موبائل اس ممکن اسن چھ کہ بلو نماز آ اگر سو زہ 200 ڈگری پر چھ مطلب ایگزیکٹ لوکیشن لوکیشن کہ بلی چھ اس زہ 200 اچھا اہن اس وان اگر مثال اس زہ 60 یا زہ 200 پر نمو یا زہ 200 پر 10 ابو یا 10 بونس ہور بونس 10 ڈگری ہور بون مطلب تہ ہا کو اس کرتی تان اس مطلب تم سات کوتا چھ قبلہ نش فرق پیوا مومل نس مومل یس بالکل مطلب تھوڑا بہت اس ہلکا آ اس متعلق کر بارز کہ اگر بالکل سد سو تھاو تل تل کیا پرابلم چھ مسجد شریف اس کیا پرابلم اچھا اچھا بزرگ یم صف چھ نیوان اس آ صف چھ اس یمن ہت پٹ لکٹ اگر ڈائریکٹ نیمو نا کیبل لوکیشن اس مطلب برابر ایکوریٹ لوکیشن چھ اسن تت پٹ چھ صف یمن تھوڑا بہت لکٹ اس یعنی فرنٹ کی یم صف چھ تم چھ وان لکٹ لکٹ آ فرنٹ ایک اگر کوس تھی کوس تو تھوڑا بہت صف تھی لکٹ آ بزت مطلب بتس وت کپر ہاسپٹل مطلب بت ما پی اس وتہ خطر زمین ترا مطلب مسجد ما پی بت تھوڑا شہید کریں تم موجود ونکس دپان تاو ونکس مطلب سیزر کرت اون اک سائڈ مطلب وتہ مز نمبر کوس نمبر فرنٹ صف تم لکٹ مختصر تھوڑا بہت لکٹ نمبر تر آئند گہ مسجد ہندس حصس تحفظ اگر تھی تھوڑا بہت ڈگری کم اور زیادہ کرو تو تمہیں رسنا تھی معمولی قبل نش تھوڑا بہت انحراف ہو گھن کھور اب تم سی نا فرق ورق کی مطلب بالکل ہوں تھی بالکل کرت البتہ اہم چیز اس پرانی مسجد پرانی مسجد ہند حصہ زمین زمین سوری داخل مسجد کرن ضروری صحیح مطلب تمام ہکو داخل مسجد کرت مگر اس اصل مسجد تک ہکو نا حمام حصہ کرت یہ مز مروجہ حمام حمام ہکو داخل مسجد کرت مز اس عام طور پر حمام سسٹم سہ ہکو نا مسجد ہند حصہ تک مز ترت یہ روز فرق امیک خیال تھا نمبر اک برہم صف لکٹ تم نش بچنے خاطر بیس کوس تم نش بچنے خاطر اور آئند مسجد شریف حصہ وت نش محفوظ تھونے خاطر یمن ترین صورتن مز گنجائش اس یہ معمولی انحراف جانب قبلہ امیک تیوت اعتبار کی شریعت سلسلس مز وسعت وسعت آ دویم چیز اس پرانی مسجد ہند اصلی قبل قبل اصلی حص کمپاس ما ہائے اور یور کیسا اصلی تم کو اعتبار اس پرانی مسجد ہند قبل بیاکھ صورت اکوہ مارچ یا مارچک سورے ریت نیتو تروہ ستمبر یا سورے ریت نیتو تہ یس جائے باس آفتاب لوسان سوی سد قبل یہ آسان یہ کمپاس کھت زیادہ معتبر یعنی اکوہ مارچ تروہ ستمبر آگے پیچھے کھین دہ یہ جائے آفتاب لوسان سی تعین قبل ڈائریکشن ڈائریکشن یہ زیادہ بہتر کمپاس کھت اچھا تھی ویسے بیاک مسئلہ ون مطلب اس پری مسجد امیک حصہ تمہ مز تھوڑا بہت ٹھنا نبر اخ گو بت سہ آلریڈی وت خطر مطلب ونکس تھونا میسر کی سہ گھر وت کن مسجد اہن سہ بالکل مسجد تک ونکس نماز پڑھا خاص مسجد ہند حصہ ترویو تھی سڑکہ کن سہ کس تھی ونان اچھا بزاد اپ ونکس مے ون تو کور عرض ات بنو ہاسپٹل ونکس گورمنٹ نہ مے باسان تھی کرو امہ حوالہ تم ستھ رابطہ یہ مسجد ہند حصہ امیک اخ آٹ تہ گھ سڑکہ تل ان کی تھی کرو کوشش اگر میں مطلب مطلب جائے زمین یس زمینس پہ مسجد بنائے اور تک مسجد تعمیر گمت ات مسجد مز
سانو اسلاف و بزرگو پرانو مرحومینو نماز پرمز تن زمینو اخ آنس تشن دشن خور دیناز گنجایش کی آشا گوی گوی یاد مسال وایت کن حکم نیست رایت کیا هست بابری مسجد هنو مسلی کیاش تو مشید تیم بجای ده گن دیوان آنس صحیح یس زمین یا تو اسنو بقا زمین کا تگرا سوش قیم تکیز دو هستای مسجد مسجد صحیح آشا یس این حوال روزه بر محتاج صحیح ٹھیک شاست نمبر دو چو بیاک مسلا هست مسجد یس منکیاش چه هست پرین مسجد هست تایم مسجد چو مطلب دشنی سایده تو کھوڑی سایده تھوڑا بہت مطلب چنان هست نبر هست نئی مسجد نیش نبر چنان هست تا تھیکو هست مطلب تھیکو هست آرکیٹیکٹس سیٹ کری تو رائٹ تو اگر سو اس انو نو پرین بی ایت مزاز مگر تیل شاید بی مطلب دول دول گسن مسجد اس تیل چن صفی من سودا اس کی اچھا سہان چھ دمن اگر سہان وزس کو مزس کو نیا ہیڈ کھاڑو تا پر چیتن ہکوا کرت اس اس وز ہکوا تھیت یا ہیڈ ہکوا کھڑ تا تھین من ہے ناز یس اصل مسجد چھ انا سگ اسنا مسجد نبر گسن کی زیاد کھو زیاد ہکو تو یہ کریت تم سائیڈ کی آنچ اگر نبر چھ گسان تو کھل تو دیوار ذرا تمی انداز چوڑائی مزن بریتھس مزن زیادہ پہن سی صحیح مطلب مسئلہ بہت نازک ہے مطلب مسجد ہند حصہ ہکو نس نبر ترائت اس مقصد اس مسجد ہند حصہ چھ نبر تراون کی مسجد چھ بہرار مسجد چاہے سا اک اونٹ آس ٹھیک چھ تاہم باقی علماء سستی کریو تو مشور کیا تو اس چھ تائی پر وائر اعتبار اس تو گرو تو یہ فون ٹھیک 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 چلو جزاکم اللہ السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ